मौजूद हैं ज़िला बड़गाम में। जैसा कि आपको पता है, शिवाल का चांद नज़र नहीं आया। आज जुमतुल विदा की तकरीब मुनाकद हुई। लोगों ने मसाजिद दरगाह और इमाम बारगाह की तरफ रुख किया। आपको ये भी बता दें, बाज़ारों में जो है चहल पहल देखने को मिली। ताहम अगर हम बात करेंगे तो इस साल लोगों की उतनी ज़्यादा भीड़ देखने को नहीं मिली। रमज़ानुल मुबारक के 30 दिन मुकम्मल होने वाले हैं। कल जो है पूरी वादी भर में ईद उल फितर मनाई जाएगी। हम मज़ीद जानेंगे इस रिपोर्ट। اہن حظ لکھ حس ٹھیک خوش مگر تیوت تمہیں یہ مطلب فائنانشلی حالت اس کمزوری پتم ورو پہ تم آئی تی گئی نا شاپنگ کی تیز یہ تو البتہ اوور آل پوجن ووجن ہوں بیس نا کھین چین کن سامان رو تھوڑا بیم بچن وچن ہوں یہ مطلب ریڈی بالکل ٹھیک اس زن گورمنٹ ٹیم اس امی خاطر تھو ہمو ریٹ لسٹ فکس کر پوجن ہوں پہمامن ہوں تو ریٹ روز بالکل جینوئن نہ نہ تیوت کھین اور رش اس مطلب مارکیٹس من مگر اتنس تک ہوں ونت ونکس گامن مز مارکیٹ پن پن یوتھ زن سٹین مز قصبن من تیوت دباؤ روزان کہین کی گامن مز پن مارکیٹ یوکن روزان رش کم تہند خاطر یوت اصل میسیج تمہن پہ مطلب اسلامی مطلب فنکشن آسان جمعہ فی الحال تھو نماز جمعہ تمہن پہ ان جماعتن من ان مجلسن من کی اسلامی درس اک ملان یون زن تہ ذہن یہ ٹھیک کر خدا ساروی کھت بوڑ اگر تم خدا پہ بروس کر گر نبر نیرن کم کار ہچن تم ڈپریشن گھس آٹومیٹکلی حل آ لوک خوش تھی ہوں یپ بازرس من وچ لوک جوش و خروش سان شاپنگ کر یپر پن فرائضات حاصل کران اصل پہ شاپنگ واپنگ کر لوک خوش پگہ انشاء اللہ بوڑ دہ پگہ انشاء اللہ رد دہ اہن آ شاپنگ کر ون تھوڑا بہت کی پینڈنگ تو وی ویٹنگ مز ژوٹ ووٹ حس ان بین پلو ولو کلوتھنگ ولوتھنگ ان تو وی مازس پیار تو اچھا بھیڑ نز ماز اصل جینوئن ریٹ دن نز تھوڑا بہت آئی اس رلیکزیشن تھوڑا باقین چیزن مز تو ماز تصل ریٹس پہ پیان ونکس بل ساڑ ترے ہاتھ روپیہ اصل تمہن خطر یہ میسیج تم روزن خوش تم رٹن زیادہ ڈپریشن کی تم من عید اصل پہ انشاء اللہ تہند خطر تہ رت امہ طریقہ تہ لکن ہن رش نا وچان تم صرف نماز ول ہاں کران کھین کی لکن پوسے لکن بےکاری تمہن گرن من ترے ترے بچہ ٹور ٹور بچہ بہت تمہن نا کار نا کہین نہ سوچان امی وجہ بےکاری لکن کار کہین پوسا کہین برہ گا مزوری مشقت کران اتے رپہ دہ انان یت لوگن پتمس ہفتس رود یمس نش پوسہ تم دیت نا کہین بینک من درائے نا پوسہ کہین ٹھیک در تم پہ ملازمن تمہن تنخواہ اچھا پکان ونکن ملازم پوسن پہ ملازمن تنخواہ دان اڑین ٹور ٹور رت بقایات اڑین زز رت بقایات تہندس پہ پکان ول تمہن تو کت گو نا لکن لوگ تھل لکن کہین لوگ مزور دہ کر نفر پالان باقی کہین گورمنٹ گوڈے ریٹ لسٹ کڑان تم ہور نکو کنت نکو دت خریدار نکو اور انت اچھا فوڈ ڈائریکٹر باضابطہ ریٹ لسٹ کڑان تھی پہ کنن باقی لکن پریشانی یہ کار بےکاری دپان گورمنٹس ان کر کی ایڈجسٹمنٹ کر تم جائے یہ یتہ پوسٹ یل پریت محکمس من پوسٹ یل کن جائے ہکان ایڈجسٹمنٹ کرتے ون اگر نیر تک تک لگان اور یوٹیوب لگان کم سے کم لوگ نشر کھان گورمنٹس اپیل کران اگر ان نوجوان سان کر تب تم تران اس خدمت نت تم اہس ونکن پالن بڑ بڑ بچہ گرن من ایم ایس سی کر ایل ایل بی کر تم بیکار بہت تم مالس ماجہ کن وچان یہ دی دہ روپیے اس کرو خرچ باقی کہین۔